Li bajarê Nyköping ku 100 kîlometrî li başûrê paytexta Swêdê ye, peykertaşekî Kurd fantaziya xwe diguvêşe, berheman diafirîne de ku meydanên bajarên Kurdistanê pê bixemilîne. Tîma Kurdistan TV serdana cihê karê hunermend Şoreş Emîn kir de ku ji nêzîk ve peykerê nawik û xêzan binase. Peykerî xaninman tawaw kird û îse li Kurdistan û renga kemê îşî teknîkî mabêtەوە بۆ ئەوەی کە بکرێتەوە و خەڵک بیبینێت. Peykerî nawik یەکێکە لەو پەیکەرانە. ناوکیش ئەگەڕێتەوە بۆ زۆر شت، ناوەڕۆکی ئینسان، ناوەڕۆکی ئەو شتە جوانانەی کە لە ئینسانا هەیە. بەعزێ شت ئێمە سەیری دەرەوەی ئینسان نەکەین، سەیری ناوەی ئینسان بکەین. لەوانەیە هەموو ناوەی ئینسانێک شتێکی جوانی تیا بێ یا شتێکی ناشرینی تیا بێ. گرنگەوەی ئێمە ناوک لەبی کەسەکە بدۆزینەوە یا ئەو شتە جوانانەی کە لە سروشتا هەیە، لە دەوروبەرمانە هەیە. هەر ڕووکەش نەبین، شتی ڕووکەش نەبینین. ئەم پەیکەرە تقریبا 2 مەتر و نیو زیاترە بەرزیەکەی، 2 مەتر و نیویش پانیەکەیەتی و درێژەکەشی تقریبا 3 مەتر و شتێکە. بە مادەی ستیل دروست کراوە. یەک تەن و 300 کیلۆیە زیاترە. لە مانگی دەیە لە هەولێر بێت ئەگەر شتەکان بە جوانی بڕات و بیبینەوە لەگەڵ پەیکەرەکەی خانما داینین. Bi madeya stîl ewa ku zeng nagre, Şoreş Emîn peykerek li Swêdê çêkiribû û niha jî li bajarê Hewlêrê li ser riya Firokexaneya Hewlêrê peykerê xanim hatiye danîn. Di kargehê de bêhna lehîmê û dengê çakûçan dihat. Ev e pêvajoya afirandinê ye. Peykerê xêzan dihête afirandin. Peykerî xêzan, xۆشەویستی xêzan. ئەمە پەیکەرێکی زیاتر تەجریدی abstract ە. لە شێوەی دوو تەیری نێرە و مێیە و هێلکەیەکیان هەیە لە ناوەڕاستا وەکو مناڵێک. زیاتر شتەکەم تەعبیر کردووە بە خۆشەویستی خێزان. ئەم پەیکەرە ئەمە میناتورەکەیەتی، گەورەکەی 5 مەترە بێت. ئەم پەیکەرە زیاتر کێشەی بۆ دروست کردم لە ناردنەوەیە بۆ کوردستان، چونکە زۆر پانە، زۆر گەورەیە و زۆر بەرزە. لەبەر ئەوە تۆزێ ئیشی ماوە، ئەو ئیشە تەخیری کردم کە چۆن بیکەم بە دوو بەشەوە بۆ ئەوەی کە بتوانم بە ئاسانی بینێرمەوە بۆ کوردستان. قورسایەکەی زۆرە، ئەمیش تقریبا ئەبێ بە قورسایەکەی یەک تەن و نیو، بە مادەی ستیل دروست کراوە. ویستمان زۆرم حەزە کرم ئیشە لە کوردستان بکرایە، ئەو کێشەیەم بۆ ناما کە بیکەم بە دوو بەشەوە و بیبەمەوە لەوێ بیبەستمەوەمانە، چونکە لەوانەیە لەوێ هەنێک کەرەسە و شتی ئیشکردنەکەم دەست نەکەوێت لەوێ. بەڵام من ئەم جارە بێ بە تارە نەڕۆمەوە، بە سارە بڕۆمەوە، لەبەرەوەی کە هەنێ شت بەرمەوە بۆ کوردستان و بتوانم ئیشی تیا بکەم لەوێ. وە زۆرم حەز کرد کە زووتر ئەم ئیشە ببرێتەوە بۆ کوردستان تا بتوانین لەگەڵ ئیشەکەی خانمە لە هەمان کاتدا ئیفتتاح بکرێت و دابنرێت. سێ پەیکەرên mezin، xanim، nawik û xêzan. Ji bo meydanên paytexta Herêma Kurdistanê dihêne afirandin û budceya vê projeyê ji Şaredariya Hewlêrê dihêt. Şêwekar Şoreş Emîn bi xwe jî ji Başûrê Kurdistanê ye, bi sedan berhemên wî hene him di warê hunera klasîk de û him jî di warê hunera nûjen de. Tablo, peykerên ji bronz, ji stayl û peykerên din. Ji bo paşerojê jî projeyeke mezin di serê şoreş de heye. Peykerê bi navê Şoreşa Kurdistanê dê 40 metrî bilind be û ji bronz bihête çêkirin.